Salam alaikum, bonjour à tous. Je vais partager avec vous une expérience que j'ai vécue en septembre 2018. Découvrir un monde qui n'est jamais imaginé qu'il existait un endroit pareil sur terre, enfin sous terre. باش تشوف باللي بلادنا عندك ما تشوف فيها. Il suffit juste تعرف les bonnes personnes ou les associations qui m'a had l'exploration elle a été organisée assurée par le Spéléo club d'Alger. Donc خليكم لين تاع la page Facebook تاعهم في la description. تربط الله تلقاو كاع les activités اللي يديروهم. C'est super intéressant. دونك فوالا لحقنا تلمسان جودي ابريميدي طالينا الكون ديالنا ريحنا نضنا بالجمعة صباح تقهوينا مليح اون سيت ايكيبي كومبينيزون 5 ملم باسكو البرد لداخل 10 دوغري لي بالم لي غون الماكله في لي ساك ايطونش لي بوي بون حنا دينا دي شومبراير معليش سورتو لي طورج باسكو لا لوميير هي الحاجه ليسونسيال داخل الظلمه طفي ما تشوف والو دونك فوالا غار بوماعزا هذا سي لا بلو غروند ريفيير سوتيران دافريك سيتوي ا 1100 متر d'altitude في لا ولايه دو تلمسان اكسبلوراوها لي فرونسي في ال 20e سيكل سور 18 كيلومتر ضربوا 4 ايام لداخل او بوت 4 كيلومتر كاين شغل واحد ان سيفون ولا تونال تحت الماء هذا تما باش تكمل الجوز لازم لك لي بوتاي دو بلونجي حنايا هاد المره لوبجيكتيف تاعنا كان داتاندر لو سيفون هذا سيتادير 4 كيلومتر دخلنا لاكرو تاع 9 ونص تاع الصباح وحتى ل 7 تاع العشيه باش خرجنا وخليكم تشوفوا لا سويت فون فيديو تلاقاو في لا بروشين افونتور ان شاء الله. J'ai un groupe Alger, spéléologie. Et donc voilà, donc chaque fois on dit la droite la tafna, Ghar Boumaaza. Et là on a la première équipe. Donc on a Lyes Inch'Allah. Donc Inch'Allah on est siphon. Et l'équipe qui est là, ça sera une première pour eux. Voilà, et voilà, je peux les choses sur les meilleurs. Donc كملوا لاكاديمي لحقوا بينا الدوزيام جروب وفترة تما في لاكاسكاد بيتريفيي ابخي حنايا البرومي جروب نكملوا لو دوزيام جروب لحق بينا ومن بعد تما يبان شكون يكمل الجروب يكمل حتى السيفون الديبي تاع لا دوات حتى السيفون عندنا 4 كيلومتر باسك فوالا دونك هذا هو لوبجيكتيف تاعنا نحو السيفون ان شاء الله نلحقوا بخير ونكون بخير فوالا راه عندنا زكي فوالا يس Hydromécanique. تطلق le CO2 ou devient gazeux تقعد تاكل مع الماء ويخلقوا des compressions. Alors les différentes compressions عندنا السلاكتيت اللي هي النوازل السلاجميت هي الصواعد تخلق السلاكتيت لو تحبط السلاكتيت زيد ان بتي بو يحبط لي سول شافي لي دالكير ما يطلع السلاكتيت اوكي هي نالي كولون
باش كي دوز ما تبدا لا كان عندها ريدوات. بون يا سيم جبنا الفطار. ماكلة راس الماكلة شوفي. كيولك خاصك نتخرج بالي ديك ميت فيش واحد البلي يا عزيزي كان هنا داخل البيت نو دخل الماء نو خير فوت ابراهيم شغل الارمي كاموفلي بالطيمه. ايه كامل باش تشد الطف
sous. Ah. بزاف لي جاب. مازلنا مازال دوزيام ماري. دوكا اللي عياو لي كرومب ça dépend ها نورمالمون منا دوكا سي لي siphon ما كاش لي ريكلامي نورمالمون دوكا تبدا حتى siphon مي دي فوا après حتى في la moitié. سيري هالي صحيت. يعطيكم الصحة. روح يبالك راسك. هاي خرجي خليني معك. هاي لك الأولى اللي تشهدها. بالك يا راسك بالك يا راسك بالك يا راسك بالك يا راسك. شو شاقة بصح. شوف الفلوس شحال ديمونسيون. شو انت راسك؟ ما قاعد يلحقوا. La bouée. احكي Là, la nage siphon. Voilà, vous pouvez vérifier. Donc, là, c'est la bouée. Là, وكان عندنا الماسك. ouais, on peut plonger avec l'unité. Voilà, et ben voilà, et avec comme ça, merci pour Lyes, pour la vidéo. C'est une chance, on n'a pas eu l'occasion. Chaque sortie, le siphon, jamais donné un film avec d'ailleurs. Donc on te remercie, Lyes. Et là, on va garder des souvenirs les claboués. pour les autres. Zaki, les clubs plus jeunes. Zaki Bouchama. Donc, c'est le plus jeune. Encore bravo. Il a 14 ans. Ouais. Dernier arrêt قبل le siphon.